السلام عليڪم ورحمة الله وبرڪاته دوستو آئون آهيان علي حسن عباسي اوهان جيڪڏهن منهنجو چينل پهريون دفعو ڏسي ۽ ٻڌي رهيا آهيو ته برائي مهرباني منهنجي چينل کي سبسڪرائب ڪندا بيل آئيڪن کي ڪلڪ ڪندا ۽ جيڪڏهن منهنجي آڊيو پسند اچي ته ان کي لائڪ ڪندا ۽ ڪمينٽ باڪس ۾ پنهنجي راء کان آگاهه ڪندا ڪتاب جو نالو آهي ڳائي پيو جاڳائي پيو سنڌي شاعري شاعر استاد بخاري ڇپائيندڙ روشني پبليڪيشن ڪنڊيارو سنڌ 1999 عيسوي غزل آهي پير پيا اٿو ڦٽيا، هانء پيو اٿو رڌو، ڪجهه ته اڳتي وڌو. جو هٽيو سو ڪٽيو، مون کي آهي پتو، ڪجهه ته اڳتي وڌو. زندگي جنگ جاري جيئڻ جي، مگر امن انصاف لئه. پنهنجي قومي حقن لئه اچو ۽ مچو، ڪجهه ته اڳتي وڌو. هي جو اجرڪ آ ويڙهيو پيو، تنهن کي ڦاڙيو، اڌو اڌ ڪريو. هڪڙو سر سان ڪفن ۽ ٻيو سندرو ٻڌو، ڪجهه ته اڳتي وڌو. سنڌ جي رات آ، ور وڪڙ واٽ ۾، قهر جي ڪاٽ آ. پاڻ وٽ جوت آ، جنگ جوڌو جٿو، ڪجهه ته اڳتي وڌو. سر تريء تي رکڻ کان اڳي سور مئو، هوڏي سامهون ڏسو. سوڀ سهڻيء جي سيني تي نظرون رکو، ڪجهه ته اڳتي وڌو. پلصراطن کان پوء جنتون، مقتلن جي پٺيان منزلون. ٽهڪ ڦٽندا پريان پهريان هي ڌڪ ٽپو ڪجهه ته اڳتي وڌو. مان ڏسان ٿو ڌٻڻ ٿي وئي آهي ڌرتي سڄي ڏيهه جي. ڪو غريبت ۾ گم ٿيو ڪو ڌن ۾ گتو ڪجهه ته اڳتي وڌو. هائو آڙاهه آڏو آ درياهه پويان آ اوٿر مٿان. ڪيئن به ڪهڙو به پر ڪو طريقو ڪڍو ڪجهه ته اڳتي وڌو. قطرو قطرو ملي مست درياء ٿيو، تيز طوفان ٿيو، انقلابي بنايو ڪچو ۽ پڪو ڪجهه ته اڳتي وڌو. لوڪ بنگلو نه ٽي وي نه وسڪي نه زردو نه زرٿو ڦري. هو گهري ٿو اجهو ۽ لٽو ۽ ڳڀو ڪجهه ته اڳتي وڌو. هو کنڀيو ٿا وڃن ٽي سڌر سنڌ جا ڀنگ 3 لک چيو. ڌاڙ ڌرتيء تي ماڻهو ٿيو جهڙو ڍڳو، ڪجهه ته اڳتي وڌو. حيدرآباد برباد سنڌي نسل باهه بيداد ۾. گهر ٻري آڳ ۾، روڊ رت ۾ رتو، ڪجهه ته اڳتي وڌو. جاڳ اک ۾ اٿئو، جاڳ اک ۾ اٿئو، پنهنجون کوليو اکيون، ڀاڳ هٿ ۾ اٿئو. جاڳ اک ۾ اٿئو، پنهنجون کوليو اکيون، ڀاڳ هٿ ۾ اٿئو، سوڀ سگهه ۾ اٿئو، ساٿ جوڙيو سگهو، ڪجهه ته اڳتي وڌو. چنڊ سجدا ڪندو آ عظيم آدميء جي قدمن تي جهڪي. چنڊ سجدا ڪندو آ عظيم آدميء جي قدمن تي جهڪي. چنڊ سجدا ڪندو آ عظيم آدميء جي قدم تي جهڪي. پاپ پرزا ڪندو عزم پنهنجو پڪو، ڪجهه ته اڳتي وڌو. آر استاد، شاگرد، مزدور، ڪڙمي سمورا ٻڌو. گهنڊ پيو ٿو گڙي ارتقا جو پڪو، ڪجهه ته اڳتي وڌو.